بابا، اهو آفيسر ڇا ٿو پيو ڪري؟ کوتو، آفيسر بابا جهاڳ ٿو ڪري، جهاڳ. جهاڳ؟ ها. ٻڌو آهي، آفيسر جهاڳ به ٿو ڪري، جهاڳ. شل نه ڪنهن ڦٽي هروڀرو پيو وڃي، ڇا ٻڌي؟ مجيري، آفيسر ڏاڍو پريشان آ، خير ته آهي نه؟ سومر، بابا آفيسر پريشان ڪونهي. جي پريشان ناهي ته پوء اهو ڇا ٿو پيو ڪري؟ آفيسر ته جهاڳ ٿو ڪري، جهاڳ. جهاڳ؟ جهاڳ؟ بابا، اهو توهان جو اهو جهاڳ جهاڳ ٿا، اهو جهاڳ آهي ڇا؟ بابا هوتو، هڪڙو دفعو مان وڃي آفيسر وٽ رات جو مهمان ٿي رهيس. ابا صبح جو مان اٿيس، ڏسان ته آفيسر جي بنگلي ۾ جيڪو باغ هجي نه، آفيسر ان ۾ ڀڄندو پيو اٿي. مان پريشان ٿي ويس. مان چيو الائي رات منهنجي ڪري آفيسر جو خرچ گهڻو ٿي ويو، الائي ڇا جو وتي ٿو ڊڪندو. پوء مون کي آفيسر چيو ته مجيري تون پريشان نه ٿي، ته ڪو مان تنهنجي خرچ جي ڪري وتان ٿو ڊڪندو، پر اها جهاڳ مان روز ڪندو آهيان. اتان مون اندازو لڳايو ته آفيسر کي اها بيماري جيڪا آهي نه بابا، اها بڻ بڻيادي بيماري اٿس. ڀلا اها داڦ، اها جهاڳ ڇو ٿو ڪري؟ بابا ڳالهه اها آهي کڙپيل، اسان رهياسين ٻهراڙي جا ماڻهو، ڪيڏي مهل ڪوڏر هلائيسين، ڪيڏي مهل ڪهاڙي هلائيسين، اسان جو بت ٺهيو پيو آ. هاڻي توهان پاڻ کي ڏسو، مون کي ڏسو، مان ڪم نٿو ڪيان ته مون سان هيء حالت آ، پر توهان سڄو ڏينهن ڪم ڪار ڪندا ٿا وتو ته توهان جو بت ٺهيو پيو آ نه. مون کي لڳي ٿو ته هي ان جي ڪري ٿا ڪن. بابا سڄو ڏينهن سمهي سمهي هنن جا بت آڪڙجي ويا آهن. وري گهرو وڃن ٿا آفيس ته اتي ڪرسي تي ويٺا آهن. انهن کي تندرست رهڻ لاء اها جهاڳ ڪرڻي ٿي پئي. وري پگهر ته انهن کان نڪري ئي ڪونه ٿو. جاري ۾ هڪڙي ٿڌي مشن لڳي پئي اٿن. بابا اها جو جيڏي مهل ٿڌ ٿي ڇڏي نه، توهان کي ڇا ٻڌايان، ههڙيء گرمي ۾ به سيء وٺيو وڃي، ڄڻ سياري ۾ ستو پيو آ. شهر ويندو ويندو نه، توهان کي سڀ خبر پوندي. نڪرو ئي ڪونه ٿا، مان چئي چئي بيٺو آهيان، شهر وڃو، شهر وڃو، گهمي ڦري اچو بس. پوء بابا هڪڙي مون تي مهرباني ڪر، آفيسر جي ڏي مون کي ٻانهن، سڄو ڏينهن کاٽي کڻايس، هڪڙي ئي ڌڪ ۾ سڄي جاڳ پائي نڪري ويندس. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.